ناظرين قاضي احمد ۾ گوشت جي اگهه تان غريب پورهيت حيدر ڪاسائي ۽ گراهڪ ۾ جهيڙو، ڪاسائي ۽ سندس ملازم زخمي. رپورٽر ملنگ جتوئي موجب قاضي احمد ۾ گوشت جي اگهه تان غريب پورهيت حيدر ڪاسائي ۽ گراهڪ ۾ جهيڙو، ڪاسائي ۽ سندس ملازم زخمي ٿي پيو، جنهن کي اسپتال داخل ڪيو ويو. زخمي مير محمد ڀٽي غلام حيدر ڪاسائي جو چوڻ هو ته اسان جي مٿان معشوق جتوئي ڏهه 12 ماڻهو وٺي لٺيون ۽ سرين سان حملو ڪري مون ۽ منهنجي مزدور کي زخمي ڪري فرار ٿي ويا. هنن چيو ته مان غريب مسڪين پورهيت ملازم آهيان، مون سان انصاف ڪري جوابدارن کي گرفتار ڪيو وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابي رابطه ڪرين. Contact Ranjan Ali Soomro WhatsApp 03337078860 03337025160 Talib Hussain 03171310960.